בימים האלה, ובמיוחד ביום הזה, אין מקום שהייתי יותר רוצה להיות בו מאשר פה, איתכם, בסולידריות ובתקווה. זו רחל, והיום עליו היא מדברת, זה יום העצמאות הלאומי. אותו היא בחרה לציין דווקא יחד עם אלפי פלסטינים שצעדו בתהלוכת השיבה לכפר עכו וחובזה. הנכבה לא היא מוג'רד חדש שנים נלמסה פקט فيما يسمى بيوم الاستقلال. הנכבה מסתמרה في التهجير القسري في فلسطين, في النقب, في الجليل, في الخان الاحمر. הסתכלתי על הצעירים הפלסטינים שרים את השירים הלאומיים שגם אני בגילם שרתי. הסתכלתי על הנועמים שאמרו את אותם הדברים הפלקטיים שכבר שמעתי. ואמרתי לעצמי, וואלה, כבר 71 שנה עברו מאז הנכבה והכירת הפליטים. וזו התהלוכה ה-22 ואף פליט לא חזר, והתוכניות המעטות שיש נשארות במגירה. חשבתי, האם הציון הסמלי ימשיך לתפוס את מקום מימוש השיבה עצמה? الاحياء الرمزي هو شيء مهم الاهم بالاحياء الرمزي هو نورث هالشيء للاجيال الصغيره وللجيل الصغير هاي استمراريه للنضال للمطالبه بحق العوده واثبات حق العوده يكون كثير صعب عن جد يكون في شيء عمل بموضوع العوده الوضع هسه كثير صعب زي ما احنا شايفين الوضع السياسي عن جد مش هوين الواحد يغير فيه وحكى على لاجئين هي من الاشياء اللي كثير بتخوف الدول بنثبت بنمط اللي هو نوع من الفضفضه فضفضة نفسية جمعية للمجتمع الفلسطيني وللشعب الفلسطيني מלבד פלסטינים, הגיעו לכאן יהודים תומכי זכות השיבה. מעניין אותי, בתור כתבת פלסטינית, מה יש לפלסטינים להגיד על מסמך השיבה שקבוצה זאת תקריא היום? המועצה פועלת מתוך התפיסה של גירוש תושבי הארץ ב-1948 ומאז, הוא שורש הבעיה, ושרק מימוש השיבה יוכל להפסיק את הנכבה המתמשכת, ליצור מרחב שוויוני, צודק ודמוקרטי לכולנו בין הירדן והים. لما بسمع انه يهودي جاي وعم بدافع وبحكي وبكل قوته جاي قدام كل الفلسطينيين اللي هون يحكي عن حق العوده بحس شعور اول شيء حلو وبفتخر انه في ناس من هذا الشعب اللي هو عمليا ضدنا جاي وقاعد دافع عن حقنا سببوا مأساة لشعب يجي كله حق العودة هاي الجزء مجرد تزيين للصهيونية انا باعتقادي بنعولش عليهم كثير لما احنا اي مبادرة ندعمها اللي هي على اساس يبقى مردودها مفيد لقضيتنا الفلسطينية وشيء مثمر صوتهم رغم انه غير مسموع نوعا ما لكن بحسب رأيي هو صوت مهم بالذات بهذه الفترة اللي جدا قاسية علينا كفلسطينيين انه نسمع من تحريض من قوانين عنصرية قانون القومية مثلا اليهود الداعمين واللي بدهن يضلهم داعمين لمسيرة العودة لإلنا حسب رأيي بس انه هني لازم ياخذوا رواية الشعب الفلسطيني طبعا يكونوا معنا بروايتنا مش برواية شعبهن يعني يكونوا برواية الشعب الفلسطيني فقط وبحت אנחנו רואות עתיד שבו פני הארץ השתנו לטובה בעקבות שיבת הפליטים. אנחנו רואות שינוי משטרי שיאפשר כאן חברה דמוקרטית מבוססת שוויון וחופש. ובה תוכל להשתלב גם הזהות היהודית כאשר היא לא תהיה עוד ציונית וגזענית. حسب رأيي نحكي على حق عودة وإعادة أراضي مهجرة إحنا مش قادرين نحكي على إقامة بلدة عربية جديدة من وقت إقامة الدولة لليوم فترجع تحكي على حق العودة وعلى إعادة لاجئين وإعطاء أراضي حسب رأيي شي بعده بعيد عننا לעומת לורה שחושבת ששיח השיבה רחוק מפרקטיקה, רחל חושבת שדווקא שיח על שיבה עם יהודים יקרב אותו לפרקטיות. המשימה שלנו זה לדבר עם יהודים, זה עבודה שרק ישראלים יהודים יכולים לעשות בתוך הקהילות שלנו, זאת האחריות שלנו. היה חשוב לנו להציג אותו בפני הציבור הפלסטיני שבסוף השיבה זה קודם כל האינטרס שלו והמאבק שלו שאנחנו יכולים להיות שותפים לו ולעמוד בסולידריות. אבל היה לנו חשוב להציג את המהלך הזה כדי להמשיך את השותפות הזאת גם כדי לקבל פידבק مسيره العوده هي مأسسي مثلها مثل كل النشاطات اللي بنكون فيها للكره المهجره مثل نشاط زخروت على تثبيت النراتيف الفلسطيني بكتابات لكن ما في الها واقع
أو أفق حقيقي لعودة الناس اللي موجودين، سواء كانوا لاجئين داخل أو لاجئين في لبنان، بالأردن، بسوريا، بالعراق. יש לנו המון עבודה על התהליך הזה של להתנער מהקולוניאליזם והכיבוש שלנו, ואני מאוד מוקירה תודה על זה שנותנים לי בכלל לדבר פה, וזה מאוד מאוד חשוב לי להיות פה.